انچو کہ شما سرپد ات واجہ و دوستاں کہ مروچی 4 مارچ انت۔ 4 مارچ بزاں شاہ سسا سید ہاشمی ءِ بیرانی ءِ روچ کہ اے دنیا چہ بلوچ راج ءِ ہما شاہزانت و شاہ سسا و شاہ پکریں انسان کہ نام شاہ سسا سید ظہور شاہ ہاشمی، اگاں 1978 ءَ 4 مارچ ءَ بیران بیت۔ او اے واجہ ءِ ہما جہداں، بلکہ اے واجہ ءِ ہما جہانی، ہما سئے مردمانی ہم پلئی ءَ کاں، سئے مردم اے کچ و کساس ءَ منی نزا سئے مردماں سرجمیں جہان ءَ، یکے افلاطون یونانی، یکے فرانسس بیکن و سیمی شاہ سسا سید ہاشمی۔ کہ اے شاہ پکریں انسان ءَ بلوچی زبان و ادب و بلوچی راج ءِ ہرچ تک و پہنات، علمی و زانشتی و لسانیات ءِ رہبند ءِ حساب ءَ ہر چیز گیشینت و راج ءِ پدریچ جوانیں و دلجمیں کشکی ءَ پرینت وتی راج۔ اے شاکردیں انسان اے روچی چہ مارا، بزاں 4 مارچ ءِ روچ ءَ چہ مارا سستگ و جدا بیتہ، وتی ابدی جاہ ءَ شتگ۔ پاکیں رب ءِ گوں مئے دزبندی ایں کہ پاکیں رب آئی ءِ ارواہ ءَ آسودگ بکنت، آئی ءَ وتی گچینی گلباگ ءَ جنت الفردوس ءَ جاگہ عطا بکنت و مارا شمارا آئی ءِ رندگیری کنگ ءِ آٹیگ و ہمت ءَ بدا پاکیں رب۔ دیم ءَ توار بند۔ بلوچی زبان و ادب ءِ تہا شاہ سسا سید ہاشمی ءِ ہمپلہ کنوکیں مردم، آئی ءِ جوڑ ءِ مردم تنیگا پیداک نہ بیتہ کہ آئی ءَ ہرچ نیمگ ءَ پہ علمی و زانشتی بنیاداں مئے رہدربری و رہشونی کتہ، کتاب نوشتہ کتہ۔ بزاں اگاں تو فلسفہ ءَ بچارے گڑا سستگیں دستونک انت۔ او اگاں تو بلوچی و تازی عربی زبان ءِ کلام اللہ مجید ءِ رجانک و ترجمہ ءَ بچارے گڑا جزء عم ایں۔ و اگاں تو گدار و ناول ءَ بچارے گڑا نازک ایں۔ اگاں آزمانک و داستان کوتاہاں تو چارے گڑا میرگند ایں۔ اگاں تو بلوچی راجدپتر ءَ چارگ لوٹے گڑا زبان و ادب کی تاریخ ایک جائزہ ایں۔ اگاں بلوچی فرہنگ، لغت یا بزانت بلد ءَ لوٹے گڑا سید گنج تئی دیم ءَ۔ اگاں خطوط نویسی و نمدی نویسی ءَ گڑا سید نمدی ایں تئی دیم ءَ۔ او اگاں فلسفہ ءَ گڑا سستگیں دستونک ایں۔ او اگاں تو اردو بلوچی بولچال ءَ بچارے یا بلوچی بنگیجی یا بلوچی زبان ءِ سیاہگ ءِ راست نویسگ کہ مزنیں کارے، واجہ بلوچی گنگیں راج ءَ را یک زبانے، یک نبشتہ رہبندے دات، علمی بنیاداں کہ روچ مرچی ایشی ءَ چہ شرتر و جوانتریں سیاہگ ءِ راست نویسگ، رسم الخط دگہ کسی ءَ آرت نہ کو۔ اے کار شاہ سسا سید ہاشمی ءَ کت۔ او شاعری ءِ پڑا اگاں ما لچہ کاری ءَ چاریں، گڑا اودا ما چاریں کہ انگر ترونگل، گست گوار، سچکانیں سسا، شکلیں شہجو، تراپ کنیں ترمپ، گست گوار۔ اے بے مٹ و بے دروریں ٹیکیاں لچہ ءِ دروشم ءَ وتی راج ءِ رہشونی و سرپدی ءِ واستہ اے بے مٹ و بے دروریں انسان ءَ مئے شمئے بزاں وتی راج ءِ دیما ایر کتگ انت کہ ما ہر وہدے اے ہما انچیں یا ہر یک کتابے یا زیری و ادا ہر وہدے ما بک بریں، مارا چنکے مروارد الم ءَ دست کپی و ما بے ہچ نہ بیں۔ اے ہما شاکردیں انسان ءِ کرداں کہ آ رندگیری کرزنت و راج پہ جوانی اشان رندگیری ءَ کنگ ءَ۔ انچو کہ شاکردیں انسان ءَ کہ وتی بزاں کہ میارانی چادر چنڈت، گڑا اے سفر و اے کار کیا دیما برت؟ دیم ءَ توار بندہ۔ اے مزن زانتیں انسان ءَ کہ وتی میارانی چادر چنڈت، بزاں بلوچی و بلوچ راج و اللہ ءَ باہوٹ کتنت، گڑا اے سفر دیما کیا برت؟ اے پڑا ما گندیں لہتے نام ہمے دیما ایں کہ شاہ سسا سید ہاشمی نزیکیں مردم انت و آہاں ہمے کار جوانی ءَ داں مروچیگیں سیمسراں آرتگ و نوکیں پدریچ ءَ رسینتہ۔ اے اے درچا بزاں جی آر ملا ءِ نامے، شاہ گپتار استاد عابد آسکانی ءِ نامے، میمیا درہ بلوچ ءِ نامے، او علی عیسیٰ ءِ نامے، او دگہ بازیں نام، بلے اے ہما مردماں کہ اشاں بلوچی ہما سیاہگ ءِ راست نویسگ صدی صد ہما دروشما کہ سید ءَ راج ءَ داتا بیتا، صدی صد داں مرچیگیں سیمسراں آرت راج ءَ داں سر کت کہ مرچی راج ءَ آ دیمروی داتگ و 25,000، 26,000 ءِ کساس ءَ داں مروچی آ سر بیتگ کہ راج ءَ بزاں سیاہگ راست نویسگ ونتگ و در برتگ و آدگہ مردمانی وانگ و وانینگ ءَ دزگٹ انت۔ اے نوکیں پدریچ دزگٹ انت۔ اے جوانیں کار دیمروی کنان انت۔ و ما شما ہنگا اے کار ءَ دیمروی بدیں کہ اے چشیں بلاہیں تعدادے نہ بلوچ راج ءِ تہا 25,000، 26,000۔ بلے چہ ہچ نہ بئیگا بہتریں کہ چیزے بیتا و ما گامے دیما گامینتا۔ دنیگا راستی ءِ گامانی برگ ماں مرادان انت۔ کجام اوستا پہ مردم دوستی ءِ گامے بگامینیت۔ مڑاداریں واجہ و دوستاں، کار پشکپتگ انت و ایر انت و مارا شمارا کنگیگ انت۔ ما وتی زبان، وتی ادب، وتی سیاہگ راست نبیسگ، وتی بلوچی نام، وتی سرڈگار، وتی دود ربیدگ، اے درستانی نیمگا بیائیں و ایشانی ارزشتا بزانیں و ایشاں بزیریں کہ اے مئیگ انت و ما اے کہ زرتاں، گڑا ما بلوچ بیت کنیں۔ وش و وشدل باتے، اللہ میار۔